اے گراؤنڈ دنیگا آلیگیں، تو گو مرچی پینل ایں، دا کس نی۔ طارق جان، ترا ہرچ کارا اشتاپ ایں۔ پیر کارا شتے گاڑی تو کنچو اشتاپ، گراؤنڈ آتکگیں اشتاپ۔ کمو صبر کن، ویٹ کن، انی کایاں مردم انشاءاللہ۔ کدی کایاں، نی و بیواد بی۔ کجا دیر بہ گئے، انی تو ٹیما بچار، تقریباً 5 منٹ تو کایاں انشاءاللہ۔ اتا سبارک کنگا مارا نشتی، بریں جلدی، بریں جلدی۔ ادا اتکیں وسرا نشتگیں۔ طارق جان، ما شر کتے جلدی اتکیں، رند رش بی، مچا میڑی بی، اتکیں جلدی وتی جاگہ گتا ما۔ طارق عبدالرسول اے ٹیم با گراؤنڈ نشتگاں۔ مچی و لئیبی نی، رواں حالے گراں بریں۔ اڑے شما ادا نشتگے کئے رے؟ پو تو زانے ملکا نئے، تو نزانے زانے دا پینل مرچی۔ طارق دانچی تو بانگو ارتا، مرچی لیب کجیں؟ مرچی لیب ایں، پائنل ایں مرچی۔ واقعی تی سر ہوش شتا۔ مرچی کجیں پینل؟ پینل 16 تاریخا نبی؟ منا مردکا ہوش مان، تئی زنڈی سرگا ہوش مان نے، مرچی 16 تاریخ ایں۔ تو زام جا، تو گڑا دنیا چی ہر روچے دیما ئے۔ تارے مرچی چچو تاریخ ایں؟ ما چیزاں چچو تاریخ ایں؟ منا اے واجہ رپتگ آرتا بنر لیبا چاریں، ما اتکے لیب چارگا۔ تو اشی گپ زرتا اتکگے؟ مرچی 16 تاریخ نہ، مرچی 15 تاریخ ایں۔ چون 15 تاریخ ایں؟ اشی منی موبائل ءَ بچا 16 تاریخ لکھتا۔ بابا تی موبائل یا تاریخ دیم ایں، تو شیا سرپد نہ بے، گڑا نندے پینل ءَ بچارے شما۔ وسرا مارا ذلیل کتا، 4 بجگیں مردمے ما نشتگیں نی 6 بجیں۔ مردم چوشکا۔ من چی زاناں؟ منا موبائل ءَ رد داتا طارق جان۔ حقا نکا، جست نکا، ہمودا چی من رپتگی آرتگی بلے لیبا چاریں، لیبا چاریں۔ قربان۔ چارے۔ یہ کیا سائیکل داتا؟ یہ وہ سائیکل سواری نزان۔ وہ دا چش تو پیدا کے دا چری۔ نو، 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 نو۔ بچہ ترا چون ہے؟ تو میں جیند و کوشتے مردو چشکا تئی وڑا۔ اڑے گٹتا، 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 مکے گٹتا۔ چی گٹتا؟ گٹتا، چین گٹتا، چین، چین، چین۔ چین گٹتا، کلام بگشیا۔ چیزے چین گٹتا، چین گٹی چطور رو؟ اڑے بارگ نظر چین گٹتا۔ گٹتا، گٹتا، گٹتا۔ من ریسے گٹگ اشکتا، چین من اشکتا۔ اڑے چین نا، چین نا، یہ ڈکتا، یہ ڈکتا۔ چین نہ ڈکتا کلگا۔ سائیکل برگی نزان، انگا ہمشیا نزان، ریس کجا میں، چین کجا میں، ریس کجا، چین ڈکتا، چین ڈکتا۔ زنڈ سرک۔ اڑے ما چیزاں چین گٹتا، چین گٹتا، ریس گٹتا، چین یہ گٹتا، کلام آ گپتا۔ دست دکا، دست دکا۔ دست دکتا، بیچاری بیا۔ یہ وشار رے۔ آؤ، یالا۔ تارے، تارے۔ سار نے، یکدم یہ وشار رے۔ گڑا یہ مچکاری چطور را رو؟ بے گتے نا، مشتا کو ٹک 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 سارا بجتے نا۔ پھر کیا؟ تو ہمشہ دل ترک بیتے؟ بلائیں سیر۔ بابل، اے کئی سائیکلے تو دزتا یا پگ گپتا؟ تو وتا ہوں پروشے، سائیکلا ہوں پروشے۔ یہ وجہ منینگیں، ما بہا زورتا نوکینے۔ قربان، موٹر سائیکلے زورتگی تیار کجے، تو وہ ہرا شر رے۔ ترا دن زہر کے من سائیکلے گوں، کلام ہرا برا، یہ سائیکل ہرا شتریں۔ مارا زار نئے، تو وت وتی دست پاداں پروشے۔ ما وتی دست پاداں نہ پروشاں، ما سائیکل سواری سکاں۔ کلام تو نہ سکے، یا وتا کشے یا تو دگرے کشے۔ شر تو یہ گرما ادا چی لوٹے؟ ما یہ گراؤنڈ ہم سک مزنے، من تاچانے سکاں۔ برو تر پروش۔ برو، برو، برو۔ بیا، بیا۔ برو، برو تر پروش۔ شر پروش۔ اڑے طارق جان، او طارق جان، آ ڈوکا دکان کلگا۔ کجا ڈوکا شیا؟ اوڑے ہمے ڈوکا کلگا دیر کیانگو، ما سائیکل سواری نہ زانا، گتے کپا سائیکل پروشی۔ طارق جان، عقلا بچارے، وتی گم نہ انت، سائیکلے گم انت۔ چہ یہ بلائیں روڈ تر کس نوشیا ڈوک سرا برو، ودا چی برو سائیڈا۔ نیک بسر، من نوک سکیاں، ڈوکا دکا ما کپاں۔ تو بابا ہچ نک پہ تو یہ ڈوکا رد دات کو نہ کنے۔ شما کمبا ہچ درد دیگی نہ، ڈوکا چس کت نہ کنے شما۔ اے مو، اے مو۔ اشی اللہ وتے۔ پو ظالم، یہ وڑی روگ نوک سکی ریس انچو داشتا تیرے گا سستر روگیں۔ ابا طارق تو کائے گو انا لائب مچی نے ما روگا یاں۔ بینے رویں واسطہ مر رپتگا آرتگا۔ ارے ما ہم کایاں گو۔ طارق دی؟ جاور دی۔ ما ہمدا دیتا۔ دا بینگ جیند نی ترا گاوس مگی۔ ما دیتا ہمدا۔ آوت ہمدا دیتا دپا۔ آو سارے۔ وسرا من رپتگ آرتہ بہ بینگیں دا بینگ کجے من مرت سوبگے تنا مارا کوش۔ بینگ نیا گوابزان، گوابزان سنبال۔ او، چکی بنائیں دگانو۔ سلام دات متی بینگ، ما روغاں کائے بیا نہ میا۔ کجا روے صبر کن ہوش دا۔ چی صبر کن مر تنا کوشت۔ کم کی چاریں در رہیں۔ گاوسا دات دی بینگ سوب گرے رپتگ آرتا لوگا چے مارا بیا بینگے، بینگے دا بینگ کجے؟ دیتا ادا برے رے آنکو کمو چارے کدم۔ ما نہ، منا تنا کوش، ما رو لوگا سوت کا مترا۔ کمو کی؟ ما رو لوگا۔ طارق، ادا کورا مندی کا چاریں، دو سے درچک، گڑا درکیں رویں۔ تو گنوکے ما نہ آنگو۔ ارے بابا، دو درچکا چاریں رویں۔ شر بے دوینا چار ما دیگه اشترا نہ آنگو تر دیما شر۔ برے برے۔ اے بابا عبدالرسول، ادا ہیروئنیا و بیناگ نہ اشتا تو چیا وسرا مارا چو سیاسی گلڑ کو یکتا۔ بابا، اے دوئیں درچکاں چاریں رویں۔ تو وہ پورا کانگی یہ مارا نیلے شر بمیں اسپی بمیں۔ تو ما تو کجا زانا مکنا ایریں۔ مکنا ایریں۔ اچھا، کجا روگا ہے؟ تو بینگے ما۔ بچہ، ادا بینگ نہیں، کرگ شیرک تی چما رو کور بے ترا گاوس بگی۔ طارق بینگی ما۔ اوفو، بینگ نہیں۔ تو طارق منا بیل ما پٹا۔ ارے بے سود کرگ تو کا کدی بینگ بندی؟ کرگ تو کا بینگ نہ بندی؟ اے نا۔ ما گڑا چیز انت۔ بیا رویں۔ برے۔ تو برکتے۔ زن سرگی۔ دی چلائیں لنگ نزا طارق۔ کرا بی بی۔ عبدالرسول، بچہ چون کپی نا، ادا بچاری۔ سلام علیکم برکت۔ وعلیکم السلام۔ Oh no! برکت آلا جا۔ چطور؟ اوڑے برکت۔ آہ، پاد اللہ۔ آہ۔ مارگی، کیا منا سلام دا؟ ترا مار با، ترا کیا موٹر سائیکل داتا؟ شاباش شمارا، ما ادا کپتگاں، شما مثلا کندے؟ کلندہ شمارا بگی۔ گاوس شان بجان۔ گنتگا من برگ نہ دانا۔ سلامت ہے منا۔ کلندر شمارا بگی۔ موٹر سائیکل منی پروشتے۔ کلندر بگی سیٹ گئے تو کا۔ او کلاچ چون پروشتا وا۔ چار کلام ویلو چتو برانی ہے۔ اور تو مرچی کلاچ پروش۔ ہاں برکت، متر میں آ رہے ہیں۔ متر ہو من مارے عبدالرسول طارق ٹیلگاں بھی۔ من سلام داتے، من برگ نزانم، من پولکا کپتاں۔ کلاچ پروش نی نرو متر۔ کلاچ پروشتا چالو ابھی برو۔ من زانا چالو بھی، بلے کلاچ پروشتا، گیرج سیٹ کن، پدا من دور دا۔ میں سائیکل گھنٹے بیتگا ما بوتے، تے کلاچ سسٹم تو شٹ نہ کنے، سوار بھی میں ڈیک کئی دے۔ بیا گڑا۔ برکت چمپل کنے۔ اڑے، چپل ما قربان جا، توڑے سنگ پر بیاری او تا کپتا۔ بر تو بینی کہ اسٹارٹ بھی نہ بھی، بین اسٹارٹ نہ بھی تی موٹر۔ ہاں، برے، چارانی بلکہ۔ ہاں۔ یا برکت، چپل ہے۔ بیاری، بیاری۔ استاد دینی۔